افغانستان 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 راشن بش زرغن بش وطن افغانستان بسڑو کے میں کرا لے دے جانا افغانستان شکل دے ہم چوکرا تنم واخلی دزڑ سارا شکل دے ہم چوکرا تنم واخلی دزڑ سارا زسم ور سر چیغی کلم قربان افغانستان زسم ور سر چیغی کلم قربان افغانستان راشن بش زرغن بش وطن افغانستان بسڑو کے میں کرا لے دے جانا افغانستان افغانستان ہجرت د بل وطن دا او کڈوال زندگی دا ہجرت د بل وطن دا او کڈوال زندگی دا پتڑمو تڑمو لمنزم گران افغانستان پتڑمو تڑمو لمنزم گران افغانستان راشن بش زرغن بش وطن افغانستان بسڑو کے میں کرا لے دے جانا افغانستان بیگا میں خوب لیدا چی اسلامی نڑی او جائیوی بیگا میں خوب لیدا چی اسلامی نڑی او جائیوی پٹولو کی سر الوڑائی ویروان افغانستان پٹولو کی سر الوڑائی ویروان افغانستان راشن بش زرغن بش وطن افغانستان بسڑو کے میں کرا لے دے جانا افغانستان بد حالا خبر شے تیار لگا زمات سے ریگریوان افغانستان تیار لگا زمات سے ریگریوان افغانستان